الحمد لله فوز مستحق وعانينا بزاف في هذه المباراة هذه. كنا عارفين فريق الخصم كان غادي يخلق المفاجأة أو كان غادي يوقف لنا مزيان كما شفتوا. فكنظن أن فريق بيراميدز جاء يعني وقاري فريق الجيش الملكي قاري مزيان. فالحمد لله خلقنا فرص في الشوط الأول، ما بغاتش تدخل في الشوط الأول، بقينا مركزين الحمد لله وتأتلينا الهدف اللي ريحنا واحد شوية، وكنا يعني محتاجين أننا نفوزوا في هذه المباراة. كان علينا واحد الضغط كبير، كنا باغيين نربحوا هذه المباراة باش نرتاحوا واحد شوية ونفكروا في المباراة اللي ما جاي إن شاء الله. On voulait se qualifier aujourd'hui. Et parce que bon, le dernier match en déplacement, ça serait en période de Ramadan, à 16h, en plein soleil. On voulait éviter le piège du Togo. Donc c'était important pour nous de se qualifier aujourd'hui. Maintenant, je pense qu'elle est amplement méritée, même si le score est court. Mais sur l'ensemble, on a eu quand même des situations très dangereuses. On tire sur le poteau. On aurait mérité de marquer un but ou deux de plus. Bon voilà, mais l'essentiel a été fait. Le plus important pour moi, c'est ce groupe qui, pendant 11 matchs en 35 jours, a eu des résultats très intéressants. Et surtout, a mis de l'intensité, de la qualité dans ces matchs. Donc, je le dis, je le répète, bravo au groupe, parce que le groupe est extraordinaire. Mais aussi bravo à tous ceux qui travaillent avec moi, le staff technique, le staff médical, tous ceux qui permettent, le préparateur physique, qui permettent à ces joueurs d'être bien préparés, notamment sur le plan physique. Et surtout de ne pas avoir de blessés, parce que la clé des 11 matchs, ça a été que j'ai pu avoir tous les joueurs à ma disposition sans avoir de blessures. Alhamdoulilah, كيف ما قلت الاخوان دابا مقابله ما كانت سهله، مقابله كانت صعيبه. حنا كنا عارفين باللي بيراميدز غتجي باش تدي على الاقل نقطه ولا 3 بوين، مي حنا كنا عازمين بالرجال ديالنا اللي صراحه مشكورين من هذا المنبر، اللي ادينا واحد الاداء اللي جيد، تبعنا التعليمات ديال الكوتش بما يعني داكشي اللي كان خصو يدار درناه، وتوفيق كيبقى الله سبحانه وتعالى، ربي وفقنا. كنبغي نشكر الجماهير العسكريه اللي ساندتنا طيله 90 دقيقه، وكنبغي نشكر واحد الناس كيف ما قلت الاخوان، واحد الناس اللي ضروري خصنا نجبدوهم، اللي هما كيساندونا بزاف، اللي هما وكيعاونونا في الريكيبيراسيون، اللي هما ستاف ميديكال كيعاونونا بزاف، كنبغي نشكرهم. وهذا الفوز هذا كان ديال جميع مكونات النادي. الحمد لله، فكيف تشوف كانت الكره في الشوطين بجوج، فالحمد لله اللعابه كانوا واعيين بواحد المسؤوليه اللي عليهم، فكيف تشوف كان علينا واحد شويه الضغط، فالحمد لله لكل مجاهد نصيب، حنايا تنخدموا ربي ما خيبناش. فتنبغي نشكر الطاقم كله، من ستاف، من ميديكال، من اللي شارج ماتيريال، فاحنا عائله الداخل. فكيف تشوف كانت الفرحه لي هي زميله، تنتأهلوا للدور الثاني، فالحمد لله هذه غير البدايه، وباقي غادي نقولوا الكلمه ديالنا ان شاء الله. قبل ما تخرجوا ما تنساوش تابوناو معنا وتابعونا على مواقع التواصل الاجتماعي نيوز بلس، اكثر من مجرد خبر.